سلطان محمود واجہ مصر بادشاہ۔ جی ہو۔ سلطان محمود ءِ دو جنین اتاں۔ ہاں۔ یک جنینے آئی ناکوزتکا۔ جی ہو۔ اے جنین ءَ دو چک استا۔ ہاں۔ بچک کتاں بلے گونڈکیں تشک اتاں۔ ہاں۔ سلطان محمود ءَ اے جنین یلہ دا، ہما نوکیں اشتو گپت ہمائی ءَ سر کت بوگو۔ ہاں۔ ایشی یلہ دا۔ ہاں۔ نزدیک ءَ نہ شو۔ بلے۔ ہاں۔ جنین ءَ 2 سال، 3 سال، 4 سال جنین گرت گوں۔ جنین ءَ گو سلطان محمود تو بادشاہی ہے۔ ہاں۔ تئی رپورٹ ءَ ما ہچ جاگہ دات کو نہ کناں کہ تو رپورٹ دیگ نہ بی۔ تو وت ملک بادشاہ ہے۔ بلے۔ من تئی جنین ءَ، من ناکوزت کنتی۔ ہاں۔ منی لوگ دپا بیا، گوشی من تئی لوگ دپا آیگا ہم ٹیم نہ رسی۔ ہاں۔ چلے، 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 نوکیں جنین کرا وپتا، تری، گوشتیں، برنجیں، ورگیں، بائی کرا نہ رو۔ ہاں۔ یک روچے بو، سلطان محمود شپا وپت، اللہ وحی سرے نازل بوتا۔ بلے۔ کہ من ترا سکی دیاں، سرے پیری بدیاں، سرے ورنائی بدیانی۔ ہاں۔ سلطان محمود نو حیران بو۔ جی۔ تو بترا پاد ات، ہمے نوکیں جنین ءَ گوشی، بیا ما دوشی وابے دیتا۔ ہاں۔ جنین ءَ گوشی، دروگی، واب و دروگی۔ ہاں۔ ایش پاچی رو اندر شبو پدا سلطان محمود ءَ اللہ وحی پدا سر نازل بوتا۔ سلطان محمود من ترا سکی دیاں، سر پیری بدیاں، سر ورنائی ءَ۔ ہاں۔ اے شپا انگا برداشت کو جنین ءَ، جنین ءَ گو، اے شیطانی واب آں۔ بلے۔ جی ہاں۔ سیمی شپا پدا۔ بلے۔ سلطان محمود وابا پاد چمی نشوشت، ڈائریکٹ شو ناکوزتکیں جنین کرا۔ ہاں۔ ناکوزتکیں جنین ءَ گو، بیا سلطان محمود، ترا 10 سال تو منی لوگ دپا نیتکے، مرچی تو چی آئی پجرات کے؟ گوشتی، ما اتکا ترا جستے کناں۔ منا جوابا بدے، من جلدی پدا رواں۔ جست چی؟ گوشتی، منا سئے شپے کہ من واب گندگاں کہ اللہ گوشگاں ترا سکی دے، سر پیری بدے، سر ورنائی بدیانے۔ ہاں۔ تو چی گوشے؟ گوشی، تئی دوستی جنینا چی؟ گوشی، آئی آ چی گوشتا منی کرا، تو چی من گوشے؟ من مشورہ ای بدے۔ تو چی گپا بجا؟ تو چی گپا بجا؟ گوشتی، بلے۔ پیر کہ تو بے پیری و سکی۔ تو کہ پیر بے، ترا کس جست نہ کن، تئی مال رواں، تئی دولت رواں، تئی درست ہستی روتے، ہاں۔ تئی جنین ہم روتے، درست رواں پیری توکا۔ ہاں۔ سکی ءَ زورے، منی گپا زورے، انو بزوری۔ ہاں۔ بالکل۔ شپا وپت، اللہ وحی نازل تو سکی ءَ انو زورا۔ ہاں۔ سلطان محمود ءَ چونکہ گوشگے، آئی ءَ کم چہ کم آئی ءَ بلکہ 1000 اشتر بوتگاں۔ بلے۔ آئی ءَ بلکہ 10,000 پس بوتگاں۔ بلے۔ آئی مال و دلوت بوتا۔ بادشاہی بوتا، بادشاہی بوتا، وقت ءَ گاڑی و جہاز نہ بوتا، ہاں۔ مال و دلوت بوتا۔ بلے۔ ہاں۔ تو بستر بوشوانک تچان پیدا کن، گوشی واجہ تومی پاچن مرتا، گوشی دور دیے۔ ہاں۔ اے دیما اشتران شوانک پیدا کن، واجہ شترے لیڑ مرتا، گوشی دور دیے۔ ہاں۔ انچو انچو سلطان محمود 6 ماہ توکا پارک بو۔ ہاں۔ چہ مال۔ بس مال، مال سجے خلاص۔ ہاں۔ جنین ہمیں دوستی جنین گو سلطان محمود گوشتیاں۔ گوشتی نو مال شو، نو منی و دو گونڈو کا شانی گلاب دنیتی، من پارک کن کہ من رواں۔ ہاں۔ منی تو نام بدے۔ منی تو نام بدے۔ ہاں۔ آؤ گوشی آؤ۔ سلطان محمود ءَ تو جنین ءَ گپت۔ ہاں۔ لالچی ءَ۔ ہاں۔ جنین ءَ تو نام گپت۔ ہاں۔ جنین شو پاوا۔ جنین شو۔ ہمیں دوستی جنین۔ ہاں۔ اے شو۔ سلطان محمود کپت نو ہمدا لپت و لیدارے کپتا کسی جست نہ کرنا۔ او کپتا نو یکی چنڈی نانی کاری کدا۔ خدا دوستی۔ ہاں۔ وارتی ہمدا کپتا۔ ہما ناکوزتکیں جنین حالانکہ بیا سلطان محمود بنا سکی توکا کپتا، کپتا ہچی نہیں۔ او گوشی او۔ ناکوزتکیں جنین وتی دوئیں چکان کو دمبا۔ بلے۔ دوئیں چک کتا دمبا گونڈو کتا۔ ہاں۔ شت، اوہو، سلطان محمود دیم پچیر کپتا، لبز و لیتار ہچی گی نہیں۔ بلے۔ دستی گوجہ سلطان محمود پادا۔ چم پاک کتم، گوشتی تو اتکے ناکوزت، گوشتی کم شما ہبر مکن، شما آواز ادھر رو نا۔ ہاں۔ گوشتی ناکوزت کا کو تو ما اتکے تی چارگا، تو چارگا اتکے گوشتی آؤ۔ شر۔ پادی کو چم مم ششتاں۔ گپتے چار بڈ کو۔ دوتے شو وتی کڈوکا کو جنینا۔ ہاں۔ سلطان محمود نانو مانو ورگ دا، ابر داشتی وتی کرا۔ ہاں۔ چیزے وقت وقت لاپے دنیے دا۔ گوشتے جنینا کو سلطان محمود گوشتی ہاں۔ گوشتی تئی دوستی جنین شتا، ہاں۔ بیا من تو نو چدا چہ لڈی۔ ہاں۔ بات یہ یلے ہلاس بو، برے۔ ہاں۔ لڈتاں شتاں۔ تو گوادر وڑی ملکیا دریائے دپا مود گدام وقتا بوتا مودے۔ بلے۔ مود گدام یم the بست شو۔ جنین و مرد توکے بوتا، جنینا گو مرد گوشتی ہاں۔ گوشتی تو اے جاگہ مرو، تو اے گونڈوانی کرا بو۔ ہاں۔ ما باقی وتا رواں وقتا میل اتکا، دکہ اتکا، اوشتاتکا میل بوتگاں۔ جی۔ میلاں دان گون بوتگاں، گوں دان درشتگاں، پہ کرایہ سرا درشتگاں، دگہ ملکاں شتگاں۔ ہاں۔ میل اتکو، میل کاں اوشتا، یک جنین یک گوشی مشورہ کو، تو یک کاری کن، بیا دان بدرش گو، 4 من توکا، 4 تیر تئی۔ بلے۔ جنین گو شری۔ ہاں۔ جنین تو باروتی۔ بیگاہ جنین نیم روچا، آتورکا مغرب کن گو دانا، ہمے آرت کن زور تو کہتے دا موش کن وت ورت، چک ورت، کچک ورت، تو درو برابر۔ بلے۔ یک روچی بو، ای بے ایمانی صاحب ہر ٹیم بوتا گوں۔ جی ہاں۔ یک روچی بو بزاں میل والا وت متا شور کو، ای شررنگی جنینی۔ ہاں۔ آ وہ ڈونڈکا دان دوشگا، ای شررنگی سلامتی جنینی بادشاہی در روت کہتی۔ ہاں۔ بیا شو دوز دینی۔ ہاں۔ میل والا وت متا شور کو۔ جنین دوز دے۔ ہمیں جنین دوز دی۔ ہاں۔ میل والا داد، دو من، سہ من دان، دبر دانا بدروش، بلے میں میل کونڈی آپا دریا توکا ایں۔ ہاں۔ تو باقی دانا زور بیا پما۔ بلے۔ شر۔ ایشی دار درستاں۔ آرت کت سرا بولتاں گوشتی، من جنی آدمی شو بیا وتی آرتاں بگر، گوشتی کمو کہ دیم ترانگا کن۔ کندینا، کندینا گے چار ورنا ما پانچ لا میل توکا کو۔ اڑے۔ بورتے۔ بورتے۔ عصر بو، مغرب بو، سلطان محمود چمو چاری جنین روم برے ٹیم بات کا جنین گاریں۔ سلطان محمود اینگو آنگو۔ عشاء ٹیم بشو بازار نزدیک لوگ جست کتا، بیا من جنین گاری، آکھا کو ماتی جنین ہے، تو میں وتی کرنا، تئی چوری نہیں گاری وہ۔ ہاں، گوشیو، تا چارتے جنین دستا نور لاگو۔ یک یکو آ جنین تئی میل والا دودتا بوتا، آ جنین بلا شو۔ ہاں۔ نو چوک کو گریوا یکی دیماگی، کیا دیماگی، اشیا شپا کتا بگلا ٹہیتا۔ ہاں۔ تو بتر بو وابا پاد سلطان محمود چمے دریا کناری گرا کو دوئیں چک گپتگا دستا۔ ہاں۔ یک ای دیما، یک آ دیما۔ بلے۔ ہمیں دریا کناری گران بو کو دریا ہور کہتے، من باقی استے، گوزاں ہما دستا رواں۔ ہاں۔ سلطان محمود جنار پوشا، جنار پوشا جاگہ یک ہور بو، ہور کے بو، مغرب بو۔ جی ہاں۔ مغرب ٹیم بو، سلطان محمود مسترے چوکار گوشتی، تو ادا بو، من اشیا بڈا کناں، ہور آپا گوازینا آ دستا براں، ہاں۔ پدا کاچی رندا۔ ہاں۔ سلطان محمود ای کو بڈا گوست شو آ دستا ای کو تو دومی رندا پیدا کا سلطان محمود پاگاسی ماہیا وا۔ پلک کتی تو جن۔ جن پلک کتی۔ ہاں۔ سلطان محمود کے ماہیا پلک کت۔ ہاں، ہاں۔ مستریں براتا توار کو کستریں گوشتے، ما تو دا گار بو، پہ کسی ماہیا شی پلک کت شو۔ ہاں۔ نو چون کرے؟ گوشتے تو ای دیما گران کن، ما آ دیما۔ ہاں۔ ای تچان ای دیما گریوانیں، نو آ آ دیما گریوانیں۔ ہاں۔ شوتا یک جاگہے شپا گپتا، شپا وپتا۔ تو بسر بو چمے پکون تک بازاری نزدیک آئی۔ ہاں۔ شوتا بازارا۔ بلے۔ توار کتا مستری مردم بیا ادا، نادی تو چی بیٹکا نان و ورگ کتا۔ شما دو کجا ملک مردم؟ گوشتے میں جستا مکا۔ میں ما دزان برتو گار بو، میں پیت ماہیا وارتا، ما ترے کار کنی، مزدوری کنی۔ ہاں۔ یک کہ تو یک کاری کن، مستری منی پسان بی بی، ہاں۔ کستری منی چیری ما آپ کنے، ادا دیوانا بیارے رسینے۔ تو دوئیں منی بلے بچت کے۔ شر۔ بلے۔ دوئیں بچت کو داشت کو۔ ہاں۔ سلطان محمود کو بچت کو۔ ہاں۔ چلے، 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 پاگاسا چوکہ گوشاں قصہ والا گوشاں 40 روچا سلطان محمود تی لاپ توکا جاگہ دا۔ اللہ کہ نہ کشی مردم نمیری۔ ہاں۔ چلومی روچ بو پاگاسا گو مرچی منی دل حرابی۔ پاگاس ڈنا شو سلطان محمود پاگاسا شان۔ ہاں۔ سلطان محمود درت بلے سلطان محمود ہشکی سا ایمانی ہشک۔ ہاں۔ سلطان محمود پاگاسا شان تو سلطان محمود۔ تو مشی درت کا کپتا بچار دریائے دپا۔ بلے۔ ہمے شپ جندا بزاں ہبدر دزا ایر داتا، ہمے بادشاہ ہمباری بوتا، دا پک کتا، سجی ہمے تو روزار روز روز درتے تو شتا۔ بلے۔ تو بسر بو بادشاہ گوتی سپاہی ارے برو پداں گران کرے، ہر جگہ دزاں گرے بیار کہ منی ہمبارش جتا۔ بلے۔ سپاہی چوٹتا۔ پداں گراں، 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 یکی دو شار کو گو ہمشی مغرب ٹیم بی، یکی وپتا و شش دانہ گاری۔ یہ چار بڑ کو۔ گوشتی، ما دزی مردمے، ما سلطان محمود ء پاگاسی لاپا بوتگا، ما ای اگا ما دوشی تو دو گو مستری تو، تو دزی رہے۔ تیشی سر چیرا کپتنگا، گوشتی، ہم زبد لختی کپتا اللہ جتا۔ ایشی کل سر دزا باہت کو دریا دپا، دو تک کئی ہم دا وقتا ایشی اور دزی دم ترونانی۔ چار بٹ کوئی گیا۔ بادشاہ کو دگہ شی ہچ مکن، ایشی سزا ہمشی، ایشی پاداں چی کونڈاں بر رہے۔ ایشی دستاں چی بنداں بر رہے۔ ایشی دوئیں چماں بکشی۔ اے کوتاں۔ گوشتی نو چون کنے واجہ؟ گوشتی نو برتی وقتا بوتا واجہ گدرو۔ ہما پوئی بوتگاں، برزا بستگاں دار۔ ہاں۔ او، اودا کہ ہاتر کشتا چیراشتی لانک بوج۔ ہاں، سرا رتکیاں۔ ہاں۔ چست کو دو ورنا، گم لٹکا بورتم شتو کا دو۔ ہاں۔ اے واجہ چست کو تو کا کہ گودا ای بچرچی گوشی۔ اے ہمدا کپتا۔ بلے سلطان محمود ہچو گوشگی کہ سکیں وش آوازی بوتا۔ آئی غزل جتا، آئی آواز سک وش بوتا۔ سلطان محمود۔ ہمے دردانی توکا یک غزلی دپے کو۔ یک غزلی دپے کو، بلے ہما غزل کہ سلطان محمود غزل وپتگا نیلی۔ ہمے بادشاہ چک یکے جنکی۔ ہر ٹیما بادشاہ گوشتا، منی چک وقتی دپ وتی مردا بلوٹی ما حاضرانی واسطہ دیا۔ بلے دپ وتی بوشی ما زوری نہ دیا، و نہ ما یہ گوشن کہ بیگے۔ بلے۔ سلطان محمود ہمے غزل چالو کنو، غزل جنگا ہم وتی دردانی ہلا ہوشا۔ بلے نام وتی گرگا گو جنک وپتا جنکا چاریا۔ وہ سلطان محمود آواز ہے، وہ سلطان محمود جنک ہے، ہمیں وتی جنین تھی۔ بادشاہ جنک کے چک کے۔ چک کے۔ یہ دگہ بادشاہ ہے نا، اسی دست پاد برتا، وتی وہ شد بادشاہ ہے نا۔ در پر دودی یک۔ اے بیچارگا وتی دردار توکا ہمے غزل جنگا اینو، ہمے بادشاہ جنکا واب نیتی۔ گوشتی ہمے وتی مولدار، گوشتی پادے دا بچا نزدیکا مردم است نی، مول چاری بیرا کا کہتے دور نرو، تو سیتی ہم گو چاری تو کہ گوشی بی بی کس نی۔ چو کس نی، گوشی کس نی۔ پادا ساعتی وتی غزل جنگا جنکا واب نی۔ ایتے کہ سلطان محمود آوازی، وش آوازی یا۔ پادا جنک شو، گوشتی بی بی ہمے گودر و توکا آوازی پیدا کی، گوشتی نو بلی گڑا۔ جنک وقت بسر بو جنکا، وتی ہمے، وتی جند ہمے دستی دپی، اشی آ گوشی برو منی پت باغا سئے دانہ ہمب بیار۔ یک بی بی پوجکی ہم بی، نوکی در کہتے کٹککی بی بی، دیکی بی بی، نیم توامینی، نیم پکا بی بی، نیم کچا بی بی۔ دگہ سکیں نرمینی بیار، سئے نہ دور بیار۔ ایشی ءَ چو باغ ءَ سستہ وت۔ گوشت ایشا اے ٹرے توکا کار، ایشا چانکو اے ماکا من پہ دیوان ءَ نشتہ، لج مکن برو پتا بگوشاں بوار ایشا مانا بکن۔ جنکا زرت ہمے مول دا برتوں داتاں۔ بادشاہ گو بورتے گوشی وزیرا گو بادشاہ صاحب ایتی چوکا یک مطلب ایرا داتگا ما گوشت کو نہ کنیں۔ ما بگوشیں ما رجا تو چی بگوشتی۔ گوشی تئی چو گوشی ما سانگے کناں۔ گوشی سانگے کن، گوشی اے شریں گپے بو۔ باند برو اعلان کنے تو برو پریاد کنے تو بیتا چہ ہر یکے گوں ہپسیا، گوں ہر یا تچان بو، بازار پہ بازار بیا، بادشاہ چک مردی کہ ہر کی شررنگی بیتی۔ ہر یکے جوڑے گود پکو، گود وقت اسپی تو ریستا میں دنگا تک پکو تو چلا سپا کو تو اتکا نشتنگو دیوانہ کہ بادشاہ چکی مار دوست کو کی گیگ گو۔ ٹش پش کتا۔ بادشاہ ای شپا بلے جنکا یک بانزیں مرگے بوتا، شی سر چو ساحل بوتا، ہر جگہ ترتا، شی چو سرا بوتا کہ روچی ملگی۔ نازرکی بوتا۔ جنکا مرگا را گوشی، ای گندے ورنا تا جنشتے اشان شاتوچ۔ تک لنگانی یار کتی ترا نہ نندے پتر یلہ داں۔ ورنا نشتے ٹشا پشا نشتگا مرگ بادشاہ کو من چو دوست نہ کنا، منی چوکم نیتی کتا دستانگی نبا۔ منی چوکا مرگی استے، مرگا یلہ کا دیوان آکے ترا نشت، منی چوکا دشتار ہما ہی۔ مرگ آکے ترا بنندی۔ مرگا و مرگ یلہ دا۔ مرگ ترے، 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 ترے کسی ترا نشت دی پہ جنکا شو۔ بادشاہ کو شما حال دات، انگو نزدیک گوشتی، ما علاقہ سجے کوٹے تا، گوشتی، انگو مردین جند میلے، ہر علاقہ تے گو بیا، شام من کر رہا ہے، در منی کر ہم بیا ہے۔ تو من دامات ہم پتہ شو، پتہ ہر کسی گپتی۔ ہر یکی سو پتہ بیجا ٹیلو کی بیجا دگہ ٹیلو، شام بوا وقت ٹیلو، تو دگہ ٹیلو، ہنچ نہیں موش۔ آؤ، آؤ، ٹیلی کرتا۔ ای وجہ نو موش گرے گتے، ہنچ نہیں، آؤ، کو نہیں، ہر یکی کوچ کو تو قبردانی جتا۔ آؤ۔ سلطان محمود مرگ یلہ بو۔ مرگ شو، مرگ، اے شپا مرگ تر تر پادا شو پہ جنکا۔ سلطان محمود پریشان بو، گوشتی مردین پش کپتا، گوشتی مردین ہچ نی۔ اے لنگ و کور نیست، گوشی ہمے لنگ پش کپتا، بارے مرتا درتا ہمے ایری۔ دگہ ما کور آورتاں، گو تحتا آورتاں، نازو آورتاں، مرگی بوتا ما آورتاں، ساش ما بوتا ما آورتاں۔ ہچ نہ بچتا ہو۔ گوشتی بارے اے شپا ہمے لنگا بگرے بیارے۔ گوشتی جو لنگو گدک کرے نبی۔ سادے گوٹے دیتی۔ گے چار ورنا وجہ مہرینا سادی گوٹا دا گرینا۔ گوشت، مر کجا برے؟ گوشتی، ترا بارے گرینا، گرینا بو۔ گوشتی، نزدیک مکنے بو کا، ہاں، گو دوری کنے، اما گو دور بو، کنڈیا ای۔ مرگ یلہ بو، مرگ ژپ پگا می لنگ ترا بر بے۔ مرگ کنش نو ورنا پشتو کنی کندا نو کسم شی بو کنو ہر کی شمر ترا نشتا، شمر گردن چیر داتا، شو کتا۔ بادشاہ کو چونے باندی سر تے برے۔ پادا شو اشتا مکنے، پادا مرگ یلہ بی۔ مرگ یلہ نو ورنا لنگ کتا تو کن بو نہ کن، ہر کسان تو کا کتا کو میں سر بل نہیں۔ مرگا کہ جہل بی نو ورنا سرا تیر بی۔ مرگ شاپی لگتان ہمشی سرا کتا پتری۔ سہمی چکر بو پدا مرگ پدا یلہ بو۔ نو ورنا لنگ نو کا خیال نہ کی بو کن گائے۔ مرگ کتم جہل بی ورنا گت دے ترا وتی مرگ پتری شی کت۔ بادشاہ نو، بادشاہ تاج لگوشت بنا کا، ایچو سلامتی تو پیری نہیں بگپتے، نازواہی بتے، لنگا چون کرے۔ اے لنگ پر دزدی ہم بوتا۔ لنگ کے لٹکا، بادشاہ پاد، بادشاہ کو وزیر افتے نکاح دے، یو میرے گا میری شپی، چو شپی شپا، بلے شی کہ تو بھی میری چوکا محلہ کا سورا دے۔ او، گے ورنا گوشی، منا چور کرے، گوشی، ترا چور کرے، تو تی کار کو، تو نیک بات یا زامات بوتے۔ گوشی، منی دست پادی برو، تو من زاماتی کو، گوشی، آؤ۔ گوشی، اللہ حشر نوائے۔ گے لٹکا بو ملائی، پرمات ملا، شت کشے نکاحی۔ نکاحی دا گے من گٹا گرنا، گرنا بو ہمیں کڈو وقتا بلڈنگ نہ بوتا، کڈو تو کا گود دا بو، گوشی، بی بی تئی۔ Be be so. Be be آ گپت۔ گرنا کو، گرنا کو بو ہمودا۔ لوگ کنڈکا ایکو کمبلی بریں بنڈی پردن ٹپری۔ ہاں۔ ڈبت مہر کت و نشت۔ ہاں۔ شپ پاسی گوست۔ ہاں۔ ٹک دروازگ یکیا۔ ہاں۔ سلام علیک سلطان محمود مصر بادشاہ۔ ہاں۔ گوشتی تو کئے؟ گوشتی من تی بخت۔ ہاں۔ گوشتی منا بخت دے شر کانک تو مرچی منا می شپ جیت پا کشتا ایت کتا۔ منی بختی شر منا تی کارا۔ ہاں۔ اشیا جک برداری جنک نو بلے گندگا جک برداری نشت لوگ تو۔ ہاں۔ دگہ گھنٹہ ء گوست ٹکے دروازگ ء چیا، جنکا پک کو۔ سلام علیک سلطان محمود مصر بادشاہ، تو کئے؟ گوشتی من تی عقلاں۔ گوشتی منا عقلی کہ مان بوتی، منا جہنم چون دست پاد برگ نہ بوتاں۔ تو کہ منا گوں بوتی دست پاد چون برگ تو منا آتکو دگہ دزی ء کرا تو دا وپتن گو۔ منا عقل مان۔ بلے۔ منا تی کارا کار دے، ای نشت گو ای کشا۔ ہاں۔ ساعتے گوست ٹکے دروازہ دگریا۔ ہاں۔ جنکا پادت پک کو۔ آ و لنگرو کپتا۔ ہاں۔ تو کئے؟ گوشتی من تی تالہاں۔ گوشتی تالہاں نہ پما بدی کتا نہ پما نیکی کتا، بلے ہے، ہاں۔ منا تی ہم کارا کار نہیں۔ ای ہم نشت گو۔ اللہ وحی نازل بوتا، گوشتی شی جانا گو آپ زمزم گو ما بشودے۔ بلے۔ شی جان آپ زمزم آ شو۔ ہاں۔ اشی دست و پادا اللہ گو چہ پیسری شتر بکنے۔ ہاں۔ برابر کو تاج سرا دا۔ ہاں۔ او برابر کو جنک کشا نادی چو روک کو برابر۔ ہاں۔ جنک کشا نادی تشا پشی نشتن بانگو بونن ملا بانگ تین بی۔ ہاں۔ چیک کو جنک کشا تختی سرا نادی کو برابر کو۔ ہمیں بادشاہ وزیر تو بسرا محلب واب بات مرو جنک کا کار کہ بادشاہ من کشی۔ ہاں۔ آ لنگا مگر پادا ڈنا کرا۔ ہاں۔ وزیر، وزیر چو میں گرد پیا چو سرو کو ابر ماتی سلطان محمود وزیر میں جا پشتی ہم دا۔ ہاں۔ برگی نبو۔ بادشاہ گوشت وزیر جنین ء، تی مرد کجا است؟ تی مرد وتی ہوگی رشتہ میں جنک کرن داشتا گاری۔ گوشتی برو جلدی آلے گر بیا بادشاہ گو۔ ہاں۔ تچان بوشو جنین۔ جنین ء جائے چشگی مرد چکا کک گو۔ ای حال برگی نبوتا۔ بادشاہ رہدا وتی مسترے چوک۔ ہاں۔ گوشتی برو بارے گوہار حال ہے۔ پکری گوہار چو ای مرد رو گار بوگا، ای مرد دو کاسے رہتا۔ مسترے چوک بادشاہ شت۔ پدا واپس ات گوشتی، ابا، ما سلطان محمود نقشہ دیتا، مرچی منی گوہار کشا سلطان محمود نشتا۔ ما نقشہ توکا دیتا۔ او آتائی کاسے مودا کپتگا، بارے بورتگاں، درتگاں، بلے مودا کپتگاں۔ گوشت، چارے، سلطان محمود پاد ات۔ درتن تی وتی وزیر و گزیر شت، پیش تران بو آئیا۔ او دست و پادانی کپتے، من اللہ کتا، تو من نہ کتا، ای سجی سکی من اللہ آورتگاں۔ ڈوہل و ڈوم، نو مچے، نو گوشی بے تچے، نو ہاک کنا کرگ بو، نو تچے بو، نو حال بو، نو تور، نو ای و پس کشگے، ای و گوک کشگے، نو تور، نو مچے کہ نو بنا بادشاہ زاماتی شریں دستا کا۔ ہمیں جنین بیچارہ ترین و چیز بہا کا ہمیں بازار آئیں گو سلطان محمود ما پیسری جنین۔ پیسری جنین۔ پیسری جنین۔ بلے۔ ہمیں دوئیں چوک سلطان محمود کا دریا دا پا گران بوتا ہم ہمیں بادشاہ کر رہا ہے۔ بلے کس کسا پجے نہیں آئی۔ سلطان محمود تور مچتان وجہ کشگیں گوکے پسے ورگیں برنجے ترگیں نو پنڈگیں نو لوٹگیں نو۔ خیر، آیا پہ دے سلطان محمود نو نکاح بو۔ نکاح بو، بادشاہ نکاح دا، شپا بو لوگا پتری، تو بسر بو۔ نو ہر کے اتکام دا مبارکی چارگا کہ سوداگر اتکا، ہمیں جنینا ٹوکری سرائن وتکام دا چیز دا بہا کنگائیں۔ ہمیں ڈنا نشتا۔ بلے، بلے۔ اشیا تو ہمیں گرد پیا سر کو ایو ہما منی جنینی ناکو دکی چیز دا بہا کنگائیں۔ سلطان محمود گو، آ جنینا پہ من رہ دیے۔ یکے گو ترا بادشاہ دامات لوٹی شی، من شریں کلام یا جک ما جا چیات کہ چیز با منی ترا بوری کہ مزن جگہ کوکارے در کو گنڈو یا کرے تری رسگی۔ کاسے چوپ، اسی واجہ بوم کا، کاسے چوپ پا دست کاسے دست۔ اسی طرح واجہ لوٹ گئے۔ اسی من شر مرچی اللہ حاجہ۔ من آکا کو ادا بے دور ہم نشتا، ما ادا نشتا بادشاہ پکا دامات تر در نسگی، من خوشی۔ بلے یکے کہ ما پش پادا گری، چون کری؟ یہ پش پادا گری نہ، گری نہ، توکا جنین توکا نادیت، بنن۔ نش۔ سلطان محمود کو جنین قصہ ہی بیار، گوشتی واجہ ما قصہ نہ زاناں۔ گوشتی لازم قصہ ہی بیار، گوشتی ما قصہ واجہ نہ زاناں۔ سلطان محمود کو ہما قصہ بیار تی سرا کپتا۔ ایشی شروع کو وتی سرا کپگے۔ پورا قصہ یا؟ پورا ہی پدا شی قصہ مختصر کو۔ گوشتی گڑا ما چوک کجا؟ گوشتی چوک ہمدا۔ ہمیں بادشاہ کرا۔ منا میر والا کہ دزتا آورتا بادشاہ کرا۔ بادشاہ گوشتا ایشی شمار مکستا نہ دیا۔ ایشی تک 10 سال تک موتی کرا دارا۔ 10 سال بعد گوا ہو دنیتی وہ میرا دیاری۔ مری چوکا ممدا۔ اسی چوکاں بغیر لٹکا، چوک گتن لٹکا واسطہ جنی۔ اے جنین ہمے گوت کشت نوکیں پیک کو گوں سلطان محمود وتی کشا نہ دیت گوں، آ جنین ہم نہ دیت گوں، چوکا مودی کرا کتو تو۔ مار۔ ہاں، زبردست، زبردست۔